السلام علیکم، میں محمد فرحان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل فیضان۔ ویڈیو ݙیکھݨ پہلے ساݙے چینل ضرور سبسکرائب کر گھنے، ول کرنے مزیدار ویڈیو شروع۔ چاچو بور کرݨ والے آ ڳئے، ساݙا بور تھیندا پئے، ݙیہدے پئے۔ اے ڈرم شرم رکھی کھڑے سے تے اے تو بور شور تھیندا پئے ساݙا۔ تے میں آ ڳیا سویر نال، 7:30 the time ہے، میں اتھاں آیا کھڑا۔ بور شروع تھیا پئے، تقریباً 7 وڄے چاچو نے آ ڳئے۔ ڄلدے سے ہݨ تک ݙکھینا میں کیویں بور تھیندا پئے۔ اے ݙیہدے پئے، اے بور تھیندا پئے۔ اے چاچو، تے چاچو ہے بور کراوݨ۔ ترپائی لڳ ڳئی ہے۔ چاچا، اے کیا سݙدے، ٻوکی؟ ہاں، ٻوکی مریندے پئن۔ پیمپ شیمپ لڳسن ہݨ تو۔ اے ہݨ ٻوکی نکلدی پئی ہے۔ چاچو نے محنت فل کیتی بندے پئے۔ اے آ ڳئی سئیں ٻوکی۔ بور تاں ہݨ ساݙا تھیندا کھڑے، اساں ہݨ ویندے پئے سے چیمہ فیکٹری تے، کوئی کھیر ونڄ گھننے تے گوشت گھننے، روٹی دا انتظام کرنے بور آلیں واسطے۔ سویر والا ناشتہ کروا کے ݙیسے تے ہݨ تقریباً 10 وڄ تے 25 منٹ تھیندے پئن۔ تے اساں ونڄوں سامان شمان گھدے ولا تے ملدے ہیں۔ ول سامان وی گھنݨ ونڄݨے تقریباً او تاں ساݙا مکا ہے، اساں سامان انہاں کوں آکھیا اساں تساں خود گھن تے پوائے۔ ساݙا 20,000 روپے مکے بور دا۔ تے پلیٹاں ساݙے ہوسن تے ٻیا سارا سامان انہاں دا ہوسی، سمرسیبل سارا کجھ انہاں دا ہوسی۔ ولا تے ملدے ہیں تے ݙکھینے اتھوں دا ماحول۔ پہلے جناب اساں کھیر شیر گھن گھدے سے تے ہݨ میں آ ڳیا عوام دے ندیم بھائی کول۔ اے انہاں دا کھڑے شاگرد، ناں ݙسائے آپ دا؟ مبشر۔ اتھاں آواز وی آوے زور تے کوئی ݙر۔ مبشر۔ اے ہے مبشر صاحب سئیں، انہاں دے شاگرد، ایݙوں کھڑے ندیم بھائی، سینئر استاد۔ اے زاہد بھائی دی کٹنگ تھیندی پئی ہے۔ کیڑھی کٹنگ کرویندے پئے ہو سئیں؟ Any thing. Any thing. اچھا۔ ہݨ میں فی الحال ݙاڑھی بݨوا کے نال ول ملدے ہیں۔ ملتے ہیں۔ فائنلی میں ݙاڑھی شاڑھی بݨوا تے کھیر گھن تے اے ہن، اے کھیر تے ٹماٹر مرچاں تے ایݙوں گوشت گھن تے آ ڳئے سے۔ تے بور ساݙا کمپلیٹ تھی ڳیا، یعنی کہ بور تھی ڳئے۔ تے ہݨ ڳئے ودن بور والے سامان گھنݨ، او گھن تے جیویں مطلب ایندی یعنی کہ سو کیا کرݨ، فٹنگ کرݨ، فٹنگ کر تے ݙیہدے پئے ترپائی شرپائی ہݨ کھڑی ہے تے بور کینی کرݨے کھڑے، ٻوکی کینی مرݨے کھڑے۔ فیضان کیا ہے؟ فیضان وی میرے کول آ کے موجود ہے۔ ہاں، بورنگ ہے، فیضان دے بورنگ ہے۔ اتھے کر ہݨ اساں یعنی کہ سیٹنگ کرݨی ہے، اساں سمرسیبل لاوݨا ہے۔ تے پلیٹاں چاوݨ ونڄݨے سویرے بہاول پروں، تاں انشاءاللہ ݙکھیسوں۔ حالی میں کوئی دے پلیٹاں چاہنے، چیک کرنے کتنا پاݨی نکلدا ہے۔ پیمپ باقی بچا پئے ہک، ٻئے سارے پیمپ وچ تقریباً گݨا کینی، تقریباً اٹھ نو پیمپ ہوسن تے تقریباً 80 فٹ ہوسی جیڑھا ہے تلے۔ ہاں، اے ایندے تے پیمپ رکھے نے۔ فیضان پچھدا پئے کیا ہے۔ فائنلی جناب ساݙا بور تھی ڳئے تیار۔ پلیٹاں ݙو پہلے تے اساں چلائے سے نہیں چلائے، ہݨ میں تریجھی پلیٹ چاہے، ایݙے ترے پلیٹاں تے آ ڳئے۔ استاد ہݨ سمرسیبل ݙیکھو سیٹنگ کردے پئے سمرسیبل دی، ہݨ تلے پینسے تے تلے پا تے پاݨی دا چیک کرنے، چوکھا چیندے ترے پلیٹاں تے۔ اے چاچو ہݨ سیٹنگ کردے پئے، چاچو ریت کیوں مریندے پئے ہوندے؟ اچھا۔ لیکنگ دی بند کرے، چاچو ہݨ ایݙے ݙیکھو سا، اے پیمپ شیمپ لڳے کھڑے ہن۔ اے ہݨ اساں بالٹی سیٹ چیک کریندے پئے سے، کتنا پاݨی جمع پئے ݙیہدے پئے۔ ہاں، ہݨ چا ہے ماشاءاللہ پاݨی۔ چیک تھی ڳئی، ہݨ سیٹنگ کریندے بور دے وچ۔ ہݨ چا آیا ٻیا، ایندے ٻیا کیوں چیسی؟ اے پی جلدی کرو چاچا، جلدی کرو، دھپ ڳئی۔ دھپ ڳئی، دھپ ڳئی۔ کیویں ہتھ او گرم تھی ڳیا پئی کنے۔ سنبھلدا پئے رکھ ݙے، رکھ ݙے، رکھ ݙے۔ نالے ویندے پن وچ ایندے بور دے۔ ڈڑکاواں پئے پنا یار۔ ڈڑکاواں۔ ہاں۔ کم۔ ایں تے اپݨے ترے پلیٹاں آ ویندن نا۔ او ترے تے چل ویسن نا، ترے تے۔ اے وی ترے ہن اپݨے، اے پلیٹاں ہن۔ ہݨ پلیٹ۔ اساں ہݨ سوچیندے ٻیٹھے سے پاݨی کیرلے آسی، اساں ٻیٹھے سے انتظار، ساکوں اے بے تابی کیرلے پاݨی دا، اتنے پیسے لئی ٻیٹھے سے تے پاݨی کیرلے آندے۔ اوݙوں سورج لائٹ کم ہے، ایں وجہ کنوں پاݨی نہیں آندا پیا، سمرسیبل نہیں پاݨی چیندا پیا۔ استاد ہݨی آپدی کاریگری کریندے ٻیٹھن، اللہ کرے پاݨی آ ونڄے۔ اساں سویر دا دعا کریندے ٻیٹھے۔ ہݨ تساں وی دعا کرو، 20,000 اساں لئی ٻیٹھے سے، پاݨی چاوے بور۔ کو استاد ہݨی آہدن کینی کرنٹ پورا۔ ساݙا یار بور حال تک پاݨی نہیں چاتس، کیونکہ ݙینہہ تھی ڳئے ٹھنڈا تے او جیڑھے مستری ہن او آہدن ہݨ نا کیراں چ سویرے چ، سویرے ہݨ سویرے انتظار تھی ڳیندی۔ اساں تاں خوش تھی ڳئے ساں، ہݨے پاݨی آ ویسی تاں ݙیکھ گھنسوں۔ پر اتھاں کوشش کر کر تے تھک پئے سے، حال تک نہیں پاݨی آیا۔ تے اس ٹائم we 3:30 تھی ڳئے، تے ایں وجہ کنوں پاݨی نہیں آیا۔ تے ہݨ ویسوں شام کوں بہاولپور پلیٹاں چاوݨ، اتھوں پلیٹاں چا تے آسوں تے ول سویرے ݙیکھسوں انشاءاللہ۔ تے تھیں کرے ویڈیو اینڈ، اگر ساݙی ویڈیو اچھی لڳے ساݙے چینل ضرور سبسکرائب کر گھنائے۔ ول ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو نال، تب تک اللہ حافظ۔